محترم، السلام علیکم۔ تساں ڈھیر دفعہ سݨیا ہوسی جو بندہ آیا ودے، نانگ پکڑیندا ودے تے مرلیاں چاتی ودے۔ دراصل اے مرلی نہیں، اے جوڑی ہے۔ اے ساݙے سرائیکی وسیب دی ہک سنڄاݨ ہے۔ اے بزرگ آدمی بچپن لا کرہیں تے اڄ تائیں جوڑی وڄائیندا ودے، حتیٰ کہ اے جوڳی نہیں۔ ایں غریب دے فن دا قدر کرݨ آلے لوگ کائنی۔ ایں واسطے کہیں ویلے کیرھے ہوٹل تے ٻہہ تھیندے، کہیں ویلے کیرھے ہوٹل تے ٻہہ تھیندے تے اپݨی جوڑی سݨویندے۔ تاہم جیرھے لوگ کجھ نہ کجھ جوڑی کوں سمجھݨ والے ہن، او ہیندی تھوڑی ڈھیر امداد وی کر ݙیندن، جیندے نال ہیندا گزر بسر تھیندا ویندا رہ ویندے۔ ہک ڳالھ ݙیکھݨ دے قابل ہے تے لائق ہے، ہیں بندے ہیں جوڑی دے عشق دے وچ اڄ تئیں شادی وی نہیں کیتی۔ اے بالکل ایویں دا ایویں ودے تھیا۔ ایندی جوڑی سݨسو تے داد وی ضرور ݙیسو۔ مزید ہک چھوٹی جی گزارش جیڑھی جو میں یکا تساکوں کریندا رہ وینداں جو ساݙے چینل کوں لائک تے سبسکرائب وی لازمی کریسو۔ سبسکرائب بالکل مفت تے تھیندے، ایندے پیسے نہیں لڳدے۔ مہربانی کرو، سبسکرائب کر ݙتا کرو۔ میں پوری امید کرینداں جو تہاکوں اے جوڑی دی آواز تے ایں بزرگ دا جوڑی وڄاوݨ دا انداز ٻہوں چنڳا لڳا ہوسی۔ اے جوڑی کوں بہترین بݨائی ودے، ہیندے تلو بہترین پھل تے مڑکے تے پتہ نہیں کیا کیا لائی ودے۔ ولا اے جوڑی ایندے وچ ڳیٹے کھڑائی ودے کہ او ڳیٹے جیڑھے جو آواز پیدا کریندن۔ ہک جوڑی دے وچ ساہ اے گھندے، ݙوجھی جوڑی دے وچ ساہ کڈھیندے۔ ایں حساب نال اے جوڑی مسلسل وڄدی ہے پئی۔ ایندا ہک ریکارڈ ہے جو گھنٹہ گھنٹہ ہی بالکل بغیر جوڑی کوں منہ دے وچوں کڈھے، گھنٹہ گھنٹہ پورا اے وڄائیندے ٻیٹھا جوڑی کوں تے بالکل کہیں قسم دا ایندے اتے اثر ہی نہیں تھیندا۔ میں ݙاݙے کنے پچھی۔ توں اڳوں تے نہ ٹپ۔ تساں اگر غور نال ݙٹھا ہووے تاں اے کہیں کہیں ویلے جوڑی دی ہک نڑی دے وچ پھوکا ݙیندے، یعنی کہ ہک بینسری وچ پھوکا ݙیندے۔ ہیں کنے میں پچھے، بھائی اے کیا وجہ ہے ݙاݙا؟ آہدے اے ایندے وچ آلا ہک ڳیٹا ہوندے جیڑھا جو آواز پیدا کریندے۔ یکا وات نال جو جیڑھی ڳیٹی کوں، مرلی دے وچ، جوڑی دے وچ، جیڑھی دے وچ یکا پھوکا ویندے پیا، اوندے وچ نال تھوڑا تھوڑا آخر تھک دے جراثیم، بخارات وغیرہ او ویندن پئے، جیندی وجہ نال ہیندے وچ میل ڄا ڳئی ہے۔ آہدے ایں ڳیٹے کوں ولا گھر ویساں، ولا کڈھیساں، اینکوں سرف نال دھویساں، ولا اے ڳیٹا پیساں، ولا اے ٻہوں زیادہ آواز ہی کریسی تے وڄݨ اچ ہی تے سݨݨ آلیاں کوں وی چس ݙیسی۔ ساݙے چینل کوں لائک تے سبسکرائب لازمی کرے، باقی اے ہکا گزارش ہوندی ہے۔ مہربانی۔ ݙاݙے کنے پچھی۔ توں اڳوں تے نہ ٹپ۔